اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. سڄو ڏينهن ڪم ڪري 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 بيخ نڪري ٿي وڃي. ماڻهو به بيهودا ٿا اچن، قرآن جو قسم آ، اچن ٿا وري صوفا به ڊاهي ٿا هليا وڃن. آيو بابا آيو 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 صاحب آيو، بسم الله بسم الله، بابي کي بسم الله. حڪم ڪيو بابا. بابا ڇا ڇا آهي؟ بابا دال آ، فرائي آ، انڊو آ، مڇي آ، مرغي آ، دال آ، ڪڪڙ آ، چانهه آ، پيس آهن، ڪيڪ آهن، پراٺا آهن، حڪم ڪر. بس بابا اهي باقي هاڻي انهي ۾ هاڻي کڻي آ چار چانهيون ۽ چار پيس کڻي آ ته ڀلو آ، هاڻي شام جو ٽيم آ، چانهه پيئون ته. پوء ايڏو ڇو سوچين بابا. بابا آيو ته هاڻي آهين باقي بابا همت ڪر بابا، ٿڪجي پوان، ڄنگهن ۾ سور پئجي ويو آ، چانهه کڻي ٿو اچان. ها حاضر حاضر حاضر. بابا هاڻي حجاب نه ڪجين. ماشاءالله خير سان هوٽل تي پڄي ويا آهيون. باقي رهي ڳالهه اها آهي انهن جو پنهنجو مسئلو آهي پاڻ ڄاڻن. اسان جو هي هوٽل بابا ماشاءالله چريا ماڻهو بي فڪر ٿي ويهي رهو. صفا وي آء پي. هيڏانهن اچ ويهه. هوڏانهن هوڏانهن ٽپي هل ٽپي هل ويهه. ٽپي وڃ. پهريون هيڏانهن ويهه نه پهريون مهمان کي ويهائين پوء مان ويهان ني. ماشاءالله مان هن ويٽر کي ڳوليان الائي ڪاڏي هليو ويو. او نه ويٽر هيڏي آ بابا هيڏي هيڏي. آيا صاحب حڪم ڪر صاحب ڇا گهرجي. بسم الله الرحمن الرحيم. اڙي هيڏي هيڏي نه پهريون مهمان آيو آ. ٽاڪيء نڪتا پهريون مهمان کي ته پياريان پاڻي مان. پهريون مان پيان يا مهمان پيئي؟ مهمان مٿون لهي آيو آ. اڙي تون ته هوٽل جو ڀيرو آن پنهنجي ڀيرائپ ڪر نه ڄٽ چريو آن ڇا؟ يار ڇو مٿو خراب ٿيو ٿي پادر پادر ٿو ڪرين ها هڪ اڳي اسان ٿڪجي پيا آهيون ڪيو ته ويل آ تان به اڌ چانهه پي ڪري مصيبت ٻين جي لاء ٿا ڪيو ڇا کپيو؟ بابا آرام سان ڳالهاء مهمان آيو آ منهنجو مهمان سان ڳالهائين ڪيئن ٿو؟ هلو سائين مهمان خوش آهيو چڱا ڀلا آهيو تازا تڪڙا آهيو الله خوش رکندو اويلا مهمان پاڻ پٽائن ها ڇا گهرجيو؟ آهسته ڳالهاء سوئزرلينڊ کان آيو آ ٻڌو به اٿي نالو. الله جو شان آ گڏهه به انسان آ سوئزرلينڊ کان آيو آ هل کپيو ڇا؟ ڳالهائين ڇو ٿو بابا ائين يار ڪو تميز نه هوندي آهي ڳالهائڻ جي يار اسان جي. ڳالهه ڪيو ڇا کپيو؟ بابا منهنجو مهمان آيو آ خامخواه اسان کي تنگ نه ڪر پاڻي ٻاڻي پيار پاڻي ڏي. آيو آ مهمان آ چڱو مهمان آيو آ ته مهمان کان هڪڙو ڪم ڪراء هي وٺ هڪ ٻه ٽي چار پنج ڇهه 60 روپيو ٿي ٻه گولڊ ليف ته وٺي آ وڃ ته. اڙي چريو آن دماغ تون به اٿين ٿو چريو آن دماغ خراب ٿيو ٿي ڀيڻا مهمان کي ڪم ڏسي مان ڇا هوٽل جو ڀيرو آن پاڻ وڃي وٺ نه اڃا اسان جي لاء به وٺي آ هيڏي اچ. اڙي مهمان آ مٿون لهي آيو آ ڇا هوٽل تي ويٺو آ ني سامهون دڪان آ هي ٻه گهٽيون ڇڏي ويندو ته دڪان ته هتو ڏس ڏيانء ٿو هيئن وڃي هيئن ويندي ني سامهون دڪان ٿي وڃ وٺي آ ٻه گولڊ ليف ٻاڙ لڳي آ وڃ. ته بابا مهمان جو ڪم نه هوندو آ هو ويچارو ڳالهائي نٿو سگهي ان جو هاڻي توهان ڇا وٺي چئون. چئو نه سائين ڀيرا ته توهان ئي آهيو نه اسان ته مهمان آهيون پري جا. بابا هاڻي تون مون کي هڪڙو ڪم ڪر تون هاڻي حجاب نه ڪجين ڇا کائيندين ڇا پيئندين ٻڌاء. بس يار ڪجهه به نه يار. ڪجهه به هن هوٽل تي نه ملندو آ ڪجهه به نه ڪجهه به نه ملندو آ باقي سڀ ڪجهه ملندو آ. ڇا ڇا ملندو آ بابا ٻڌاء ڇا ڇا ملندو آ ٻڌاء. بابا چانهه آ ڪيڪ آ دال فرائي آ انڊا فرائي آ انڊا گهوٽالا آهي ڪڙهائي آ مرغي آ مڇي آ نان آهن حڪم ڪر ڇا کپئي. هاڻي صفا حجاب نه ڪجين مون کي ٻڌاء هنن جو مسئلو حل نه ٿيو آ اڃا تائين فون ٿي اچي هنن جي. هل ادا ٻڌاء هاڻي ڇا کائيندين ڇا پيئندين. ڀاء بس قرباش لڳو پيو. حجاب نه ڪر ٻڌاء جيڪا شيء کپي تون ٻڌاء ٻڌاء. کائڻو ڪجهه به ناهي پيٽ فل لڳو اڙي بابا تون ٻڌاء حجاب نه ڪر جيڪا شيء چوين ٻڌائيندو وڃ ڇا هجي. اڙي ڪجهه نه هجي کائڻو ته پوء باقي هوٽل تي ڇو آيو آهين. بابا ڇو ٿو ڪتين. چانهه ڀلا. ها بس هيئن ڪر ادا ٻه ڪٽ چانهه جا کڻي آ. مهمانن کي ڪتبو آهي ڇا. ڪٽ پيئندين. اڙي چريو آ دماغ خراب ٿيو ٿي مهمان کي ٿو ڪٽين. اڙي اسان جي هوٽل تي ڪٽ نه ملندو آ فل جي ڳالهه ڪر. ڪٽ نه ملندو آ. ڪهڙي هوٽل تي وٺي آيو آهين بابا بيستي ٿو ڪرائين اسان نوجوان پري کان آيا آهيون. ڏسين. مان چيو آهيان پري کان اچ. مان چيو آهيان پري کان اچ. اڙي چريو آ دماغ خراب ٿيو ٿي هيڏانهن هٿ اچي ويهه 2 منٽ هيڏانهن ته اچي ويهه هتي ويهه هتي ويهه. اڙي مفت ۾ ڪٽجي ويندين هيڏانهن. اڙي هتي ويهه مان ٿو چوان هتي تون هتي وڃي ويهه. بابا تون هيئن ڪر ٻه ڪٽ يار پري کان آيا آهيون. ڪٽ ناهن ڪٽ نه ڏيندا آهيون اسان هوٽل تي فل جي ڳالهه ڪر ڪيڪ جي ڳالهه ڪر انڊي پراٺي جي ڳالهه ڪر. هيڏا وار منهنجا هاڻ کڻ تباهه ٿي ويا يار تان جي هنن کي ويهي ڪري. بابا ٻه ڪٽ کڻي آ مال تان وڃان تنگ نه ڪر. مالڪ کي چئو ڪٽ مالڪ ڏيندء مان نه ڏيندو آهيان هل. يار چريو آ دماغ خراب اٿس ائين ٿوري هوندو آ. ڀيرو ته آهي ڪٽ کڻي اچ نه ڀائي جان. پٽ ڪٽ نه آهن نه ڪٽ لاء ڪاڏو سيڙجي آيا آهيو ڪٽ نه آهن اسان جي هوٽل تي ڪٽ هل. ڪٽ نه آهن؟ نه. پوء ڇو ڇو کوليو اٿو هوٽل بند ڪيو. اسان توهان ڏي فون ڪئي سي ته هيڏي اچي اڌ چانهه پيئو. پٽ سڄي چانهه ڏڪر جو دور ٿي ويو آهي، کير مهانگا ٿي ويا آهن، ڏسين ٿو هر شيء مهانگي سڄي چانهه نه وڃ سڄي چانهه ٻڌ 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 وات ڳاڙها سڄي چانهه کڻي آ ٻه ڪوپ کڻي آ اسان ڪٽ ڪٽ ڪري پيئون اٿ جلدي ڪر جان ڇڏاء اٿ اٿ جلدي ڪر پوء ڪن کي هيئن پڪڙ يا هيئن پڪڙ ڳالهه ته ساڳي ٿي وئي ني. اڙي سڄي چانهه کڻي آ نه هڪڙي بس ڳالهه ختم ڪرني. ٻه ڄڻا آهيو ته ٻه پيئو نه ڇو. مان نه پيئندم مين مهمان آ ان کڻي آ هل. جي ڍڪ به پيتو ني وڏو بيستو ڪري ڪڍندومانء هوٽل تو مان. ها مان نه پيئندم وڃ جلدي. صحيح آ صحيح آ وڃ کڻي آ ويٽر جلدي ڪر جان ڇڏا. وي آء پي چانهه ته ماشاءالله. اٿي اچو. ڪاڏي اچو اٿي اچو. سيپريٽ روم آهي. تان اٿي ته اچو. ڪاڏي آ ڀاء. پنهنجا ٽٽي ٽٻڻا کڻو اهي کڻو کڻو. اصل ۾ ڇا آهي هتي ٻوسٽ آ هوا نٿي لڳي متان اي سي ۾ ويهاري. ها تون اٿو. سيٺ ٿو چئي هڪ ڄڻي جي لاء اسان جيڪو آهي هڪڙو ڪوپ ڏيندا آهيون هڪ ڪوپ تي ٻه جيڪو آهي ڪوپ نه ڏيندا آهيون. ڪٽ وارو هوٽل اهو سامهون ڏسو ٿا ڇپري جي هيٺون. معنيٰ سيٺ ٿو چئي ٻه ڄڻا آيا آهن هڪڙو ڪوپ نه ڏينداسين ٻه ڪوپ ڏيندا. هلو مال سان هلو ڪٽ وارا هيڏ نه آهي اسان کي ضرورت هلو. اچو ته اسان کي ڇا آهي هوڏي 40 رپيا وارو ڪٽ اسان ٻه اهي ٿا پيئون. هيڏي ٻيهر آيا آهيو ني ماڪوڙا ٻڌي ذليل ٿا ڪيو يار هوٽلن تي اسان کي به. اڙي ته چريو.